الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى ابھی سبحان ربی العلیٰ پورا تو کرو نا. سبحان ربی الاعلیٰ. سبحان ربي الأعلى اللہ اکبر. اب آخری رکعت ہے. التحیات پڑھو. الله التحیات للہ التحيات لله والصلوات والصلوات والطیبات والطيبات السلام علیک. السلام نماز میں جمائی آئے گی نا، جمائی اس طرح منہ ہاتھ بندے کو کیا کرنا ہے؟ بائیں ہاتھ رکھنا ہے. جب بندہ کھڑا نہ ہو نا بائیں ہاتھ رکھنا ہے. بائیں رکھو منہ پہ اس طرح الٹا کر کے، یا پھر یہ ہلکا سا منہ بند کرنا ہے. دیکھو منہ بند کر کے تھوڑی سی دائیں بائیں سے، ہاتھ سے نہیں منہ کرنا، خود ہی منہ بند کرنا ہے. بائیں طرف سے دائیں طرف سے ہوا جو ہے نا وہ نکل جائے گی سستی والی. آگے پڑھیں. الطیبات والسلام علیک والطيبات السلام عليك ایھا النبی أيها النبي ورحمۃ اللہ ورحمة الله وبرکاتہ. وبركاته السلام علینا السلام عليكم وعلی عباد اللہ الصالحین. وعلى عباد الصالحين اشہد ان لا الہ. أشهد أن لا انگلی اٹھانی ہے شہادت والی. اشہد ان لا الہ. أشهد أن جب لا بولیں گے اس پہ اٹھائیں گے، الا اللہ پر نیچے کریں گے. اشہد ان لا الہ الا اللہ إلا الله واشہد ان وأشهد أن محمدا محمدا عبدہ عبده ورسولہ. ورسوله. اللہم صلی علی اللهم صل على محمد محمد وعلى آل محمد وعلى آل محمد كما صليت كما صليت على إبراهيم على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. حميد مجيد. اللهم بارك اللهم بارك على محمد على محمد وعلى آل محمد وعلى آل محمد كما باركت كما باركت على إبراهيم على إبراهيم وعلى آل إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. إنك حميد. ربنا آتنا ربنا آتنا في الدنيا في الدنيا حسنة حسنة وفي الآخرة وفي الآخرة حسنة حسنة وقنا وقنا عذاب النار. عذاب النار. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. اللهم أنت السلام أنت السلام ومنك السلام ومنك السلام. تباركت يا تباركت يا ذا الجلال والإكرام. ذا الجلال والإكرام. آمين برحمتك يا أرحم الراحمين. آمين برحمتك يا أرحم الراحمين.